بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ، فی الحال وتی دستکشی واتر زورگ ءِ ارادہ نیست انت۔ حکومتی باسک ءَ چہ گند ءُ نند ءَ پد میڈیا ءَ چہ تران کتگ۔ سردار اختر مینگل ءَ گوشتگ، من ءَ قائل کنگ ءِ کوشست کنگ بوتگ، بلے ہنچو لگیت کہ آ من قائل کتگاں۔ اختر مینگل ءَ گوشتگ، 2018 ءَ چہ بلوچستان ءِ استحصال، جیڑہ، گواجن ءُ مسنگ پرسنز ءِ معاملہ ءِ سرا توار چست کنگ ءَ آں۔ زانگ بہ بیت کہ حکومت ءُ اپوزیشن ءَ سردار اختر مینگل ءَ چہ قومی اسمبلی ءِ رکنیت ءَ چہ دستکشی واتر زورگ ءِ دزبندی کتگ۔ نون لیگ ءِ باسک رانا ثناء اللہ اختر مینگل ءَ گوں گند ءُ نند ءِ واستہ پارلیمنٹ لاجز ءَ سر بوتگ۔ گند ءُ نند ءَ رانا ثناء اللہ، طارق فضل چوہدری، عثمان بادینی، اعجاز جکرانی ءُ خالد مگسی ہوار بوتگاں۔ گند ءُ نند ءَ رانا ثناء اللہ ءَ گوشتگ، سردار اختر مینگل مئے برات ءُ سینئر سیاستدان انت۔ اختر مینگل ءَ ہمک وہد ءَ بلوچستان ءِ حقوق ءِ گپ کتگ۔ اختر مینگل ءِ ہرچ وڑیں گلہ ءُ زاری ہستاں، کوشست کنیں کہ آ دور کنگ بہ باں۔ بلوچستان نیشنل پارٹی، بی این پی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوں پاکستان تحریک انصاف ءِ ڈل ءَ گند ءُ نند کتگ۔ پی ٹی I ءِ ڈل ءَ اسد قیصر، احمد رضا، عمر ایوب اخوان زادہ، حسین یوسفزئی، عامر ڈوگر ءُ رؤف حسن ہوار بوتگاں۔ بنشون ءِ ردا پی ٹی I ءِ ڈل ءَ اختر مینگل ءَ دستکشی واتر زورگ ءِ دزبندی کتگ ءُ گوشتگ، اختر مینگل پارلیمنٹ ءِ تہا وتی جہد ءَ برجاہ بداریت۔ جمعیت علماء اسلام ءِ سروک مولانا فضل الرحمان ءَ جست چست کتگ، اے سرکار ءِ گورا اختیار است کہ آ وتی فیصلہاں وت بکن؟ قومی اسمبلی ءَ ہیال ءُ لیکہ درشان کنان ءَ مولانا فضل الرحمان ءَ گوشتگ، سیاسی مردمانی ارزشت ہلاس بوان ءَ، سیاستداناں با اختیار جوڑ بکن انت ءُ جیڑہ ہم سیاستدانانی دست ءَ گیش گیوار کنگ بہ باں۔ پاکستان پیپلز پارٹی ءِ ایم پی اے سعدیہ جاوید ءَ بلوچستان ءَ 26 اگست ءَ بوتگیں ناشرکاری ویلانی سرا بژنی درشان کتگ ءُ اے درگت ءَ وش نیوز ءَ گوں ہاسیں گپ ہم کتگ۔ آئی ءَ گوشتگ، باید انت ما نوں فقط مذمت ءَ چہ در بیائیں، عملی گامگیج بزوریں۔ پیپلز پارٹی ءِ ایم پی اے ءِ گوشگ بوتگ کہ صدر پاکستان آصف علی زرداری گوشیت، ما بلوچ آں ءُ ما ہمک گرانیں ساعت ءَ بلوچ ءِ ہمکوپگ باں۔ مستونگ ءَ احوالکار نثار احمد ءِ سرا تیرگواری کنگ بوتگ، اے وروچ ءَ آ بیران بوتگ۔ ایس پی مستونگ عابد خان بازئی ءَ گوشتگ، صحافی نثار احمد ءَ لوگ ءَ چہ زمین ءِ راہ ءَ روان ءَ نشانگ جوڑ کنگ بوتگ۔ عابد خان بازئی ءَ گوشتگ، نثار احمد ءَ قبائلی اڈوکی سرا کشگ بوتگ، ارشکارانی ہلاپ مقدمہ درج کنگ بوتگ۔ عوامی نیشنل پارٹی ءِ سینئر راہشون سینیٹر زاہد خان ءَ سیاست یل کنگ ءِ جار جتگ۔ وتی بیان ءَ زاہد خان ءَ گوشتگ، یک نظریات ءُ سر سوج ءَ گوں سیاست کنگ ءَ بوتگاں، بدقسمتی ءَ چہ ملک ءَ ہما سیاست بوگ ءَ انت، ایشی تہا ہچ نظریات نیست انت۔ آئی ءَ گوشتگ، ما سیاست ءَ باز مزن قربانی داتگ، انوگیں جاوراں گوش ئے سیاست کت نہ کناں۔ سپریم کورٹ ءَ زیر التوا مقدمہانی کچ برزترین سطح ءَ سر بوتگ۔ سپریم کورٹ ءَ 16 بگر 31 اگست ءَ زیر التوا مقدمہانی رپورٹ لوٹ کتگ۔ رپورٹ ءِ ردا سپریم کورٹ ءَ زیر التوا مقدمہانی کچ 60,508 بوتگ۔ گوستگیں روچانی تہا 861 مقدمہاں گیشی بوتگ۔ سپریم کورٹ ءَ 33,269 سول ءُ 10,335 فوجداری اپیل، چوشکہ 28 حذف نوٹس زیر التوا آں۔ رپورٹ ءَ گوشگ بوتگ کہ سپریم کورٹ ءَ 2064 دوبر چاری درخواست زیر التوا آں۔ بانی پی ٹی I Fawad چوہدری ہلاف توہین الیکشن کمیشن کیس ءِ گشتانک 19 ستمبر ءَ داں معطل دارگ بوتگ۔ بانی پی ٹی I ءُ فواد چوہدری ہلاف توہین الیکشن کمیشن کیس گوشدارگ بوتگ۔ بانی پی ٹی I ءِ نیمگ ءَ چہ نعیم حیدر پنجوتہ الیکشن کمیشن ءَ پیش بوتگ۔ بانی پی ٹی I ءِ وکیل ءَ التوا ءِ دزبندی کتگ۔ نعیم پنجوتہ ءَ گوشتگ، گوستگیں روچ ءَ فواد چوہدری ءَ 19 ستمبر ءَ کیس ءِ التوا ءِ درخواست داتگ۔ ایشی ءِ سرا ممبر سندھ نثار درانی ءَ گوشتگ، آ جتائیں کیس ءِ۔ آمید گس ءَ گوشتگ، جیل واکدار ءِ ردا ویڈیو لنک ءِ آسراتی نیست انت۔ الیکشن کمیشن ءَ توہین الیکشن کمیشن ءِ گیشیں گشتانک 19 ستمبر ءَ داں معطل داشتگ۔ بنجاہی و صوبائی حکومتی ادارہاں لین ءِ واجبات ءِ 2 کھرب 56 ارب کلدار نادند ءَ در اتکگاں۔ وزارت توانائی پاور ڈویژن ءَ تفصیلات قومی اسمبلی ءَ جم بہ کنت۔ دستاویزات ءِ ردا بنجاہی حکومتی ادارہ لین ءِ بار و بانگ کنوکیں کمپنیزانی 47 ارب 81 کروڑ، چشکہ صوبائی حکومتانی ماتحت ادارہ لین ءِ مد ءَ 1 کھرب 51 کروڑ ءِ نادندہ آں۔ پاکستان ءَ میان استمانی fund I am F executive board ءَ چہ 7 ارب ڈالر وام منظوری ءِ ڈیڈ لائن نہ رستہ۔ I am F ءَ روکیں ماہ ءَ حکومتی محکمہ ایف بی آر ءَ چہ ریونیو شارٹ فال سرجم کنگ ءِ لوٹ کتہ۔ دنیا ءِ 88 ملکانی جیلاں 20,000 پاکستانی قید بوگ ءِ انکشاف بوتہ۔ تفصیلات ءِ ردا 88 ملکانی جیلاں ہزارانی کچ ءَ پاکستانی شہری بندیگ آں۔ ایشی تہا چہ 68 پاکستانیاں موت ءِ سزا انت، ہما کہ ناشرکاری، کوش و منشیات اسمگلنگ ءِ سرا سزائے موت دئیگ بوتگاں۔ سور ءِ نیاد یک شلا دومی روچا ہم ارزان بوتگاں۔ مروچی ملک ءَ یک تولہ سور ءِ نیاد 1400 کلدار ءِ کمی بوتا۔ ملک ءَ سور ءِ یک تولہ نیاد 1400 کلدار ءِ کمی بوتا۔ کمی ءَ پد 2,60,100 کلدار بوتا۔ پاکستانی کلدار ءِ مقابلہ ءَ ڈالر ءِ نیاداں گیشی بوتا، چوشکہ پاکستان اسٹاک ایکسچینج ءَ زوتی رجحان گندگ بوگا انت۔ مروچی بیپار ءِ بندات ءَ انٹر بینک ءَ امریکی ڈالر ءِ نیاد ءَ 5 پیسہ ءِ گیشی بوتا۔ ایشی ءَ پد امریکی کرنسی ءِ نیاد 278 کلدار 75 پیسہ بوتا۔ گوستگیں روچ ءَ بیپار ءِ گڈسرا انٹر بینک ءَ ڈالر ءِ نیاد 278 کلدار 70 پیسہ ءِ سرا بند بوتا۔